حدا نجار كتجبر تحسبه مو أنت خدتجبر كم زدلخ هتأفيكا ندقايق دو تبل ويون حدا مصحف كتنب متجمركا دحر حموش دقائق إيدكا بزي فقدكا موبايل كتلعل تجمر أمرخا أب حدا نجار كراجع خمزيك على يردأكا إذن تايو ناي عدم موسخ ديو ناي إرجان ديو ويس انتايو بمبال جان كوينكا دوي الكون نفس خات حتى جن ملسو كال إخويني خات رهبو مصنعتات كم زرقاقصو إذا خمس عينة قداي ولك أو دخام يكونن إذا بسنكز زلنايو ديجيتال أو زمن أمرونا زوردو زولو ناي كرص لوطيو تمارا مرت ساينتيستس ديجيتال ديمنشيا يلوم يصوعوا له إذن تاي مالتيو إذا قال زي مجمرتا بجرمناو دكتور تمرامار سنة أمرو يتعاتاتيو إذا مالت اتلمود أب إرغان زرق مقدال ناي مذكر كإلت وي ناي مرسع بحافشو أمرو مزنقعن كومقول ناي محساب عقم مقناس ديمنشيا حجي بسنك خمت أن العلا أب تكنولوجي ممركواسنا أمن إسياتن أب هتساناتن كرقه اللو مالتيو أبزخم فلط أزلنا أمرونا خم جوادا وي ماسليو انت تطعيم كالو يبلح انت زي تطعيم كالو دما يدكم لومي كل نجر ام موبايل ناس لستعقبه نابنت قطر تليفون قصراتات انفت مجد مالت جي بي اس امرونا بعلو خذكر وي كحسب ايدليوني እዚ ድማ ነቲ ንሓፂር ግዜ ዝኽሪ ወይ ሜሞሪ ዝዕቅብን ንኣqalቦና ዝቋጻጸር ክፋል ኣእምሮና ማለት እቲ ፍሮንታል ሎብ ስራሕ ስለ ዘስእኖ ቀስ ብቐስ ክምሽምሽ ይጅምር ክዳኸም ይጅምር ማለት እዩ ሎሚ ኣብዚ ቪድዮ እዚ ነዚ ንኹልና ጸሊና ዘሎ ጉዳይ ንምርኣይ ካብ ዝተፈላለዩ ሳይንሳዊ መጽናዕታት ዝረኸብክዎም 4 ዓበይቲ ነጥብታት ከካፍለኩም እየ ሓደ እቲ ሳይንስ ናይ ኣእምሮና ስለምንታይ ዝደክም ዘሎ كلتا نوتيفيكيشن ناي موبايلنا مالت اتي دمص دول ا موبايلنا زلو اب امرونا زفطرو كيميكالاو لوطي زبل ثلاثه اتم عبيت عوتات زبحالو سبات معلتهم بخمي يجمرو اربعه حدا نجر تراي مغبار سينجل تاسكين سلمنتاي تسايلو مجمرتا نمنتاي اذ كله دخام كم سمعنا مردا اقداسيو بمسرت سنة أمرو نيورو ساينس أمرو سب نخمز حج زلنا وحج ناي حبريتا مالت information overload استسرح يكونن قدم سبات حدش زينا نسمع معلتاتي تصبين يروم نحنا قل أب حنت معلتي لعل 3 شح زخون ملأختي سئلي فيديو زيناتاتن نبقى أمرونا نقتل لنا إذا أبقى أمرونا انتا يفتر إذا cognitive overload يبهال أمرونا نزخل حبريتا خسلاسلو بروسس كجبرو سلازيكل اتزقال لما الرجع يزوصل نسو دما مطفأ وي مزنقعين سلازي اتسمعنا دخام ناي سرح دخام زي كونا ناي حبريتا دخام مخانو خن ردا يقبا اتوم نزز فلت سبات نوبسوم موقاس قديفهم كمي جيرا نز حبريتا يقودلو نابزبل حتو يمتسقاقيرو امبارا بز زمن تكنولوجي زمن حبريتا هيوتنا نمحياش كنوستم انخل 4 ساينساو سقمتات اللو اتقداماي سقمتي سرعة دوبامين مستخخل مالت تي دوبامين ديتوكس زبهالي ابا امرونا دوبامين زبهال كيميكال او هرمون اللو موبايلنا ناي نوتيفيكيشن دمصي اتدين دبل دمص ختبل كلا ازي كيميكال يفسس ازي صبو يمثل جن امرونا نتقلل عوت وي بتحسر قليل دوبامين زمص دستا سلازلمد كبيت سرح مسرح يصقمولو مالتي سلازي انت خنقبر نخل نزبل حتو حدا نوتيفيكيشن مدفع نوتيفيكيشن ناي موبايل كمدفع عبل لوطلو انا نبع علي ناي فيسبوك انستغرام واتساب نوتيفيكيشن كابزعصو امروي زياده خمس ترقاق وي كم زرقت عزيبه موبايل كنت قم يبلان مالت زي كونس نحنا مزدلنا نخفتم بر موبايل دمص مس جبرت كان العلا يبلنا نزبل حدا مرقص نحزالنا كلاي قداميت ناي نغو ساعات تا قداميت ناي نغو ساعات مخبار كلنا نغبرو جيغالو نغو عيننا مستخفته مستسانا نا موبايلنا ايدنا نسدد ازي سلمنتي حدغنيا يخون نزبل بمسرت تمارامرتي نغو أمرونا خبدقاس وصيو نام نقحت زسغاغورلو غزي اب ساعات زي بتخا موبايلنا نسمعو ጭንቀትን ዜናን ምስ እንመልኦ ሙሉ መዓልትና بوጥረት አንዛይቲ كنحالفو نግደድ ስለዚህ እቲ መፍትሒ ክንለማመደውን ይግባ
ንግሆ ንፍርቂ ሰዓት ሞባይልና ዘይምትንካፍ ወይ ንሓደ ሰዓት ኣብ ክንድኡ ማይ ምስታይ ንጹህ ኣየር ምስትንፋስ ወይ ቁርስና ብህድኣት ምብላዕ እዝና ኣእምሮና ዓለም ኣብ ትሕቲ ቁፅፅርናያ ዘላ ዘብል መልእኽቲ እዩ ዘመሓላልፈሉ እቲ ሳልሳይ ስጉምቲ ኣብ ሓደ ግዜ ሓደ ስራሕ ምስራሕ ማለት ሲንግል ታስኪንግ ዝበሃል ማለት እዩ በአንጻሩ ማልቲ ታስኪንግ ብዙሕ ስራሕ ብሓንሳብ ምስራሕ ከም ብልሕ ንሪኦ ነርና ግን ሳይንስ እንታይ ይብል ማልቲ ታስኪንግ ኢዝ ኤሚት ኣእምሮና ኣብ ሓደ ግዜ ክልተ ነገር ከተኩር ኣይክእልኒ ካብ ሓደ ናብ ሓደ ክዘልል ከሎ ግን 400 ናይ ዓቕምና ይባኽን እቲ ዝበለፀ መንገዲ ሓደ ስራሕ ክንሰርሕ ከለና ንኣብነት ፀብፃብ ክንፅሕፍ ወይ መፅሓፍ ከነንብብ ከለና ንሞባይልና ኣብ ካልእ ርሕቕ ዝበለ ቦታ ምቕማጥ ሞኖታስኪንግ ምልምማድ እዚ ከዓ ኣብ ሓደ እዋን ሓደ ስራሕ ጥራይ ምስራሕ ምልምማድ ማለት እዩ እዚ ብመፅናዕት ምስ ተረኣየ ንሓደ ሰዓት ዝወስደሎም ዝነበረ ስራሕ ኣብ ፍርቂ ሰዓት ክውድእዎ ክኢሎም ንስኻትኩም እውን እዚ ክትፍትንዎ ፅቡቕ እቲ ራብዓይ ስጉምቲ ምስ ስልችውችው ዝብል ስምዒት ምትዕራቕ መብዛሕትና በይንና ምዃን ከምዚ ፅምዋ ስልችውችው ከይብለና ከይስልችወና ንፈርሕ ኢና ቁሩብ ግዜ ምዝርከብ በይንና ከይንሓስብ ምእንታን መጀመርያ ናይ ምስልቻው ስምዒት ከይስማዓና መታን ተቐዳዲምና ሞባይልና ኢና ነልዕል ግን ሳይንስ ከም ዝነግረና ዓበይቲ ሓሳባት ዝመፁ ኣእምሮና ካብ ጫውጫው ዓሪፉ በይኑ ሱቕ ምዝብል እዩ እዚ እንታይ ማለት እዩ ኣብ መንገዲ ክንከይድ ከለና ወይ ታክሲ ክንፅበ ከለና ሞባይል ከይውፃእና ንኸባቢና ምዕዛብን ንኣእምሮና ህድእ ኢሉ ክንሳፍፍ ምፍቃድን እዚ ልክዕ ንኣእምሮና ከም ሪቻርጅ ምግባር እዩ ሓሳባትና ክንፅርን መፍትሒታት ክንረክብን ይሕግዘና ኣብዚ ሕጂ እዚ ኩሉ ዝበልናዮ ነገራት ቀሊል ከም ዘይኮነ ይርዳእኒ እዩ ምክንያቱ እዞም ቴክኖሎጂ ዝሰርሑ ኩባንያታት ኣእምሮና ንምስራቅ ብዘደንቕ ኢንጂነሪንግ እዮም ሰሪሖሞ ግን ንሕና ከም ደቂ ሰባት እውን ልዕሊ ቴክኖሎጂ ናይ ምቁፅፃር ዓቕሚ ኣለና እዩ እቲ ለውጢ እኳ ብሓደ መዓልቲ ኣይመፅእን እንድዩ ግን ከምቲ ንኣካላትና ንምሕያል ስፖርት ንሰርሕ ንኣእምሮና ንምሕያል ድማ እዚ ልምምድ የድልየና እዩ ስለዚ ሎሚ ይብል እቲ መፅናዕቲ ንርእስና ሓንቲ ሕቶ ጥራይ ብምሕታት ክንርድኦ ንኽእል ኢና እታ ሕቶ ድማ ኣነ ድየ ዋና ናይ ግዜ ወይስ ሞባይለይ ዝብል እዩ ከም መደምደምታ ድማ ኣብ መወዳእታ ነዚ ሎሚ ዝረኣናዮ ብሓደ ሓሳብ ክንጠቕልሎ ንኽእል ኢና ቴክኖሎጂ ንዓለምና ዝያዳ ዘቀራርባ ይኹን እምበር ኣብ ርእስና ዘለዎ ፅልዋ ግን ቀሊል ኣይኮነን ኣእምሮና ንሓበሬታ ዝተባዝሐ ዓለም ዘይኮነስ ንሓሳብን ንምስትውዓልን እዩ ዝተፈጥረ እቲ ንሰምዖ ዘለና ድኻም ወይ ድማ ሓደ ነገር ክንገብር ክንስነፍ ብሰንኪ ስነ ኣእምራዊ ምዕባለ ዘይኮነስ ብሰንኪ እቲ ካብ መጠን ንላዕሊ ዝውሕዘና ሓበሬታ ምዃኑ ክንፈልጥ ኣገዳሲ እዩ እቲ ጽቡቕ ዜና ግን ኣእምሮና ከም ጨዋዳ ምዃኑ እዩ ክንጥቀመሉ ምስ እንጅምር ከነባራብሮ ምስ እንኽእል መሊሱ ብዝያዳ ክዓብን ክተርርን ይኽእል እዩ ንሕና ከም ደቂ ሰባት ነቲ ናይ ዲጂታል ዓለም ውሕጅ ክንቋፃፀሮ ዝኽእለና ክእለት እውን ኣለና እዩ እቲ ምስጢር ድማ ኣብቲ ንቴክኖሎጂ ምጥቃም ወይ ብቴክኖሎጂ ምምራሕ ዝብል መስመር ኣብ ምፍልላይ እዩ ዘሎ ስለዚ ኣብ መዓልታዊ ህይወትኩም ነቲ ኣእምሮኹም ዝሓቶ ህድኣት ሃብዎ ኣብቲ ጫውጫው ዝበዝሖ ዓለምና ጽሞና ንሓደ ነገር ምግባር ዝዓበየ ሓይሊ እዩ ንቴክኖሎጂ ከም መሳርሒ ክንጥቀመሉ ምኽኣል ኣእምሮና ግን ከም ናይ ውሽጣዊ ዓለምና መለለይ ክብሪ ክንህቦ ኣለውና ብዛዕባ ዝረኣናዮ ሓሳባት እንተሃሊኩም ኣብ ኮመንት ሴክሽን ኣስፍርዎ ንሎሚ ዝነበረና ግዜ እዚ ነይሩ ቴንክ ዩ